السلام عليكم ورحمة الله وبركاته. صحبت قالي جوا إن سلام وملاشين عن بيب فاشون هذا النوع صبته فلن سبسكرايب لي كن الكسيا ونقطة داود هوا وري هذا ترنا لجوكت السادة وين كلنا ما شاء الله ما انت حكي جبنا صحابي ما شاء الله وحن جبنا دكانك وروح ضل ما شاء الله وحول بيا لان ما شاء الله صحبت قالي وإذا فرست مجدين ما انت وصل ما هرنا هانتي حوا غيريس وحندري ما يا الحمد لله waxaan dareemaa hoggaa yiris ma aragtay in tabartaba tarimaal dijir amala dareemayaa ee maanta sanka ay go horeysay ma sha Allah ee maanta raad u ajir qadayn ma sha Allah rabbana ka maanta la soo maay markaa ma sha Allah ilaa ajirkiisa naga siiyo ma sha Allah saxab qaliga sida wada ogtihiin ba ee maal hore video idin soo dhigay qofal bo yani wa baaya ma in xayay dad customer kan kamid ah aan adeeg u sameynayo idin kar waydi kaga faa'iideya si aad wax badan ugu faa'iideystaan ma sha Allah alaabtan mareekan aan la wada alaab maalin hore soo gelinay mareekan la waday la leeyahay ma sha Allah ee nayubo ku idin soo duubay laakiin waxyaabo kale inta uu kordhiyay weeyo nayubonka maadaama ee maxaa dhigi jiray meel fog jirto soo maxaa dhigi jiray saxaabta qaliga wax isku dabaray maadaama aniga la xil saartay marka ma sha Allah waa maatantina idin leeyahay waxaan ka bilaabayaa ma sha Allah abaay madame elmeris haysato ee maxaa dhig jiray ilmahan oo kala maseerayaan cunug calaash ku jira la soo adeega dilda iyaga ma maseeray ma oo ma sha Allah ilmi yar oo joog ma sha Allah ilaahay inuu xafido ma sha Allah baadi macaan aad u jeclahay halka rag salaamay ciidare labta oo soo gaday wiilasha kalaante aa ugu eegana u hagaajiyay fanaanadahan aad iyo aad qurux badan ay meel qabow bay joogan mareekanka xooga qabow waayay xil qabow ay gal rabaan ma sha Allah fanaanadahan aad iyo aad u fiican yihiin ma sha Allah inna maadi ma ahan ilaahay xafido yaa ilaahay caafimaadka ku dhameystiin ilaahay in siiyo ayan hayga dhamaan in kaama dhimanay miya hayga dhamaan in waay marka ma hayga dhiman waa maradan ma sha Allah aad ayuu fiican tahay soo waa fanaanad koofiyad wadato waxa la xirnaayaa surwaalkan surwaalkan la xirnaayaa surwaalka mis wataan laakiin ana isku maaj gareeyay soo dhar fiican oo kulku joog ah waay oo aad iyo aad fiican oo naciim ah marka ma sha Allah seeskan xoogaa u roorooney waa ogtiin ma hore u soconaayaan dhar ku yar yar looma sameeyo waxa idin tusa saxabe halkan ay idin saaraya insha Allah abaayde sida wax uga hagaajiyo insha Allah idin kale ila daawada idin ku caati dadka oo yaan saxada nitimaha ma sha Allah aad ayaan mahadsantiin sida wanaagsan markasta ay idin dirgelisay ma sha Allah mareenki iyo yelo aad u jeclaa cambe cambe ma sha Allah kan yelo waa wadiga aad u qurux badan ayda isku dooqana habaayo waxyaabo badan waxa arkaa aniga aan jeclahay aydana ay tiri tan oo kale qurux waaye ma sha Allah abaay halkaas ka salaamay adigana fanaanta markana sirwalkana aydana ugu talagalay ma sha Allah way isku soo baxayaan ma sha Allah waxa kale inta asxaabta qaaliga wiilasha labada jooga ugu dhigay si ayaani hal xabo markay gashtaan xabad kale inta ay u xareysan tahay isku waxaystaan oo jidiin fanaanada neg Allah marka insha Allah aad ay u qurux badan yihiin haddana kuwaaladkooda kama sheekeyn kartaa ku dhahay aad ay u badan fiican yihiin ma sha Allah fanaanada waxay wadataa sirwaalkaani wadataa ayadana aaway ma sha Allah fanaanada sirwaalkaani way iswataan sirwaalkaani wadataa ayadana meeshaas iska maaj garanayaan iyagana ma sha Allah gudud meesha soo soo gala waan ujeedin waa dhar fiican oo culus haddana dhabarkooda ujeedin ma ahan dhar xunka dadka qabanaya oo yani adeeg aha ma ahan waa dhabarkiis aad u jilicsan yahay ma sha Allah waxa kale intoo meeshaan u hayaa asigana haddana kalarka iyo looga cambe cambaha ah ma sha Allah xijaabka xirana waa ujeedin inuu iyo loo ahay sidaas darteed waan jeclahay marka ma sha Allah asxaabta qaaliga waa mahadsantihiin sida wanaagsan ay garab taagantihiin markasta ma sha Allah asxaabta qaaliga wax waay abaayo badan walaal video iga sugooyaan oo dhahaan abaay laabtan soo adeegta caawi videogan waa in soo wada insha Allah idinkama maqri braadan abaay iska leh wax waay ku ilmaha naaska laga siinayay rajisimankan ma sha Allah waa ujeedin halkaas laga furaa ma sha Allah dadan meesha ka xireysa soo marka ujeedin soo ujeedin meesha laga furaa waana laga xiraa ayadana afar jooga ugu dhigay ujeedin meesha laga furtaa ayadana afar jooga ugu dhigay saxaabey ma sha Allah ujeedin afar saxaabey ugu dhigay soo mid bamar inay xirato dad kale saxaabta qaaliga suunkan ujeedin suufkan waxa waay calanaaska caana la iskaga dhigaa ujeedidan in soo dhibeeyo aska kana la xirtaa baraad marka xirtid rajisinka xirtid suufkan caana iskaga qabaneysa ma sha Allah
أباي الميدا كل حجرنا ما شاء الله إن أباي بالبلوك أدل شعشة بلوك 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 ما شاء الله وعكنا وكو كين أباي كان أنت مقتش جوكتنا أيضا يقول سوقي سي سامرك وحانا أباي أسو أدي قوي أمريك جوكتو سو أيضا حأسو قلي إن شاء الله هذا نسكرين شاتك سو قاضو أنا قل ويبوا دكتا ولا أصحابي نصورو دكتو دكرو واي ويحيبوا دكتا أنا حمان ما أهن صبر أنت بركة مكمرة يا بو قف الصقات فيديو أنك هرمه صبر كمهارة مركز صدق هذا فيديو صور هينين لكن في فيديو يوتيوب وسكوت جرا مركز صقات كتير ما شاء الله طلع كم موجودين إنه أد يا تقرف بدين جو يدقين هاي ما شاء الله نقفك إن شاء الله دنا نحسن إسكريش إسكريش أتقص صقاته أبايو يكون بدن أو يسوع يان أيضا إن شاء الله وإذن سوصعدا يعني لا هاي إذن كمان مقني ما أنا إذن هلمامين سو لكن وقت جاي حوجا يرس نوير لكن دب ملهان مركا أوجد يرس حابة يصير ده كوجو فكري ميت كستوا واحد في ذي ما شاء الله استوى لا لامين هاي لكن مو جسوا سال لا لامين وكو ما ندون إلين وحال سسارة بوستو مرك ما شاء الله هو جدين كان إني في بلو وعيه إي بلو يريس إسكو درسن آدو نقرح بدين هاي ما شاء الله كالر كستا على ذا هو كسوسا رايا آدو نقرح بدين هاي ما شاء الله مرك لكالفورا هو جده هلع وعيه هلع ما شاء الله إنا معادي ما أصلا مركز حتى قال لي انا صومن وحايدين قنعنا يا وين ابايدا هاد الصبر وسمي كره وود الدري كره لكن وحا جعل هاي ايدو ميشا دوكتين اي حوغا سي قنعدو اي دركي وحي قرخ سن سي اركتو مرك ما شاء الله سدا يكو ها غرب حان اصحابي مركز تو يسو دعي سيني يسو دعي هاي هاي ما شاء الله الله تنحاوت القلب دماشي ما شاء الله اسغا اد ومهد سين هاي اي نلابتا مركز تو بعد يعني قران عيد انا أنا أقول لك مركز استفتاد وحبرت ذاك على صار يوم فهمتي وحب يربى هالشي ده طب وحب كذا على صار ده جاي سيدا نسكودهن علال كي أنا بيحوس هذيك تي ما مدي يحوس هذيك تي سيا نسكودهن هذيك اللي بدنا نسفنا أنا هو تلقى لك كل كجوك إيه ما شاء الله أي جن ركوا ذاك كس هذا وكسو شكل ده ده سيجوني نعيش ولا سامولا نعو ترى ولا لا دماشي نرفع أنا يسوي ديب تي هذا نيجو سو علي مركز لكن كل واحد ملقو سو ديب أيو إيه لا أبيه طاي ما شاء الله alaabta yar ka meesha aan ugu baxnay ee alaab xabta qaliga maalmo wax yar wax yar badan ayuu soo doobnaa meesha ku jireen laakiin hadalkan ma aqaan walaal xaq asay doobay yihiin waxa jidina alaabta meesha doobnaa waxa ay alaabti beebiyasha oo saas isku kor saaran saas isku dul saaran hadda la cabeenaya ma sha Allah marka la cabeeyo ee waxa jidina ma sha Allah ee tan oo kale maal hore idin muddo min sa umaleenaayo walaal ma aqaan aniga iskaxdeeyay xogaa hilmaam xadii ay bantoo moogi alaabta waxa lagu sameeyaa caano kulaysa alaabta waxa lagu qataa musaasadaha lagu ritaa hada caanaha ku ridid ka ma qabojinayaan waxay ku noqonayaan qantiir qantiir soo marka istaal aadaysid marka aadaysid meel marka qaraab islaan aadaysid xisa ku ridinaysa caanaha laba musaasadada harto qaniga uu qaso soo marka halkaas ku qaadanaysa xariga ku leedahay qofka kula socda ku qaadi kara hada harto halkaas ku ridin karto tartiibka iskalaafiyo ku dhahay ma sha Allah naad ama sintiin asxaab qaliga سيدا دي كو شرحايو يا ايدي كار يا بيسين فاد كلا اصحابي مساسدا ما له ري ما قان ان ايدي تسي مركا ما شاء الله ان مركا ني وها هلمامي كرالي هذا وها هلمامي و ايدي كو جيران وها هلمامي او يعني او ايدي كو جيرانه وا ليدين اني بلا ادنا اهي مركا هيت ان شاء الله مركا مساسدا انا اوجدين وح بدنا كو جيرو كي دغا لو سفين لا ادوين انا اسكو جيرتو ما شاء الله مالتري عمرك اللي دم مالتري كارو مثلاً تين كل لعبة من كل تمينين تسمع له هري تين لبس ده أو دري ست لو حكوا كتير تسديد بيس إيه المال أو تترى وش كلو قال ده سكفة هم أصحابي نوح كلا أنت حد ما تقولي كردي أو ما أنت كسي بنانا متكسر بعها على كفر الهاي ولا عيد بس أصحابك كلا أنت كفى إيدسته ما شاء الله أفرول كان أتكي أتكو كروح بدون بدن له ما شاء الله إني بعادي ما أهن يا عندك هذا الأساس كعندك هذا الرمل كورشته وولي إيجي أصل هذا هاي إلا استعبلات وولي إيجي هاي ما شاء الله وحكى لنا أنت أول كرية بس ده غرينك إيه وح أول كرية ما دام عندك مركور لبحب أول ذيك هذا نوع حصل هاي صار لو حب مركل لدقه محل وجب دلنا
صدح بوري أصدحي صدح بيني أو صودي جابايو منو قدرنا يا مهيم زايد وإيه صو إيه أصدق سبيعماهم الما كان تقدم كي أول تشوفين أكيد أي جنة ولا بلو جبالة ما شاء الله بيك لو صدرنا أركيسين إن شاء الله فيديو كوردين ما شاء الله أباي وحكونا لبتنا كوالة صو وحن كوغا سكدوقنا نهاني إذا ما شاء الله أنا قبل إنسا كذا نفعيتي ما شاء الله وجدين إجاب كاسي وطاع عين معاد ما أهان ما شاء الله لكن دتك دم بقصة ضل بدوران عرفت السيف هلا ما أقحنني بيجو أسامر ما شاء الله إيه ما شاء الله هذه أقرح بدن تاسع كذا هذه نفي عنها ما شاء الله قبل ذي ريسته ما شاء الله أو تلقى لي مركب قبل هير كانت الدوقة أو تلقى لي أصحابي إذن تصايا مركب لما رب كل جاي نوح فضل بتو ما كان هذه الرؤوم اللي جوا ديجو الماء هذا تقول جواني ما هنا كفر كفر كل جاي نفرح الماء هم ما شاء الله حتى لنت waa jidin saakooyin kaane oo jidin gabdhaha laba gabdhood yar oo joogto ma sha Allah ilaa wax jira ee laba gabdhood yar ka oo kala galay inay kala qaybiso seesay haa anuu kala runay hada ka seesid ilmaha ma fahmtay oo la joogto see uu kala faleeyeen uu kala gili hada tan xijaab ay wadataa saaka xijaab wadan kuma soo diyeen ya anaga dad salaama namo marka ma sha Allah ilmaha wala astara madaxda ma sha Allah sidkan isku gelisa tartiibko waa ku ciyaaraan jirgaaga ma sha Allah eegan xijaabka ku baranayaan insha Allah مش ما شاء الله الماء بيحب جاب كل وعبابية جاب في برنايان ما شاء الله حد قاريك كسم رأي صوى عاي كامل في صوى استاجية وقال على الإرهابة وعاي خط خلاص باقي قبل عدم تلات كان هو قد جاي سنة ساعة على ودها سو أنا جلست في قد جاي سنة إنا محل جاي ثلاث قعدت كهري هاي إنا السلاة دكنايو إنا يعني كستمر إلى تاعي أو وحكي جدا يقفر كي كل تاعي أنت تلاقي من مقلس السوق بوقسة حد كان شو بقى جوا حوا بوقس ويري هاي أنت صار نفتر في السوق ويا هاي ما شاء الله هو جدين نيف بلو عنه قبل هاي الرسالة كله متكست سوى على وطاء حجاب وطاء فأنا دعم دير وطاء ما شاء الله لقى ما شكل كرو تروح دي سئيو محاكو ده فرد سوى استريتشا ما شاء الله إن معادي ما هن والدك هذا حبي ركن كم شيء كي كتير ما شاء الله حتى لو تسمى أصحابي أرقاد يا عجب يا وحان سمي يذيك اللي عارف اللي شيء يعني حط في ريا وحاول تلقى الجو الرون يجي بعد ليش هنا اسكو كذا يا المهم كسر كسر وجهه هنا متانا عمل لو قلوب سنو ما شاء الله سيد متانا عمل لو قلوب سبي بياشا ما شاء الله هنا معادي ما هنا وجدين أصحاب تقالية هذا نمها تسنتين يا ما شاء الله ساكوني كان هذا في وطن حجاب دودا سروال دودا في وطن وجدين هذا يقدر عيس سروال دوا كنا يريست واي دار توي يا أهران توي ما شاء الله حجاب دنا أخوانا مرايت زاريه حجاب دنا أخوانا وجدين حجاب دودا ما شاء الله كواعد عدد تيجو حرت أبايو كواعد عدد تيجو حرت أم كوا بلاك تيجو حرت إلا هون ساكن عدانا كده كوا بلاك تيجو حرت أدي وقرع بدنان طونا ما شاء الله اللي عادي ما هن الما مركز فوق شيء رفع ما أعرف كده هذا وقرع بدنانا مركب ما شاء الله عشان لو كان مش مغنيني ولسه وضنا waxaan dhan culeyska waa gareeba hadu oo jooteen pinkigan yarist waaye marka maasha allah pink ronna ugu daraa waaye laakiin dukaanka waa ka waaye way go'een pinkantin marka maasha allah waxa uu dhiga u jeedin lix jooga uu dhiga qurqurux badan dharka dharka uu kuwaalta fiicnaan uu bixiyo walaashay macaan maasha allah ilaahay ha idin barakeeyo adii owlaadaada maasha allah asxaabta khaalige walaadi may waan furayaa ilaa afura bismillah أو جدي والله قد ما تحابي أنت على الفيديو قد دوي على قد ما قبل شي حليه مشان مرة سوا عضي بسم الله أوجدين إله أنا أقبل صونك ولا ما أنت الناس صونه أم فرقوا إيجو هرايا لكن حوجا أفبلا ما اللي جد حد قال جوا مهسنتين وحكى لنا تو أقدر بيبيج ومشي
شاح كله عنده يسق ورمه ما فهمتين. طلبتها وعشت عباية ما انت هرأ وديك كده ايه ما طلبتها كده من اوصو ضري يعني ما دام فيديو كلا تسمينا ما انت ايه ماش انه ميل علوس يعني قبب ايه جوكتو ما شاء الله كان رأدو علوس واي ووجدين ادو علوسي هاي ما شاء الله ووجدين بستنان ايدو ابل واي ابل او حواي برون ايه واي وجدين اصحاب قالي ايه وما سنتين فيديو قلنا ان يدكسي داري مرحبا وحكى لانتا او تلقلي عرفتا ان تركي ايه كذلك ايه ما ديدان ايه هل جوغا اقدر ايه بيبي بمش ايه قول ايه اصحاب سيدين ده دوقي كورما وجدين الابتا عادي ما هن الاب ادي هذا الشيء على الشلع سواي ادن وخبوب ما شاء الله انت انا اودر بيبيغا ما شاء الله حوغه بدنا ولا اودر كان اودر اي كذا اودر اي وحيا بكل انت هاد فيديو قاعد ودوه وحا سو غليو دنا كذا لو اودر ما شاء الله ما انت هور واكل هي مامي لكن لا تر هور ما بو كجره كل كره كوم جيرين لكن انا لا جعلاده ما شاء الله اودي دين اصحابي هذا ما سنتين لابتن شاحه ماشي يال ايو بسكوت كان نكت كسوران فهمتين يا ما قرنا دكنا اسكو سو لابنينا كاميرا دنا استجسنينا بسم الله ما اسكو سو لابنينا اصحابي الحمد لله أصحابي وأسوم يرصدين فهمتين أسوأ أمفرين حي وأسوأ دمستي الحمد لله ما شاء الله أبدر وحرينا مركاني وأنا بحا ما شاء الله وحكى لنا تو ما شاء الله سنة كبعية إن بودي كريم ما شاء الله أو يعني هاي ده مركي أول كله ده هو أكتين كرك هذا حاب كركم لبكم ليود ما ليجر لبكم ليود ما ليجر ها احتمالي ويجيب بيوه يو وحيابها قرط في كركرادن إني يعني يو توت كاب حياة صدن دوشهم حالي جر مركز تو جر كذا كمد إيه إنه كده جيو سقلاس ما شاء الله وضارن قسم سيه وجدين ما شاء الله وانكو بعي أورجينال ما شاء الله حالك كريم إيه ما شاء الله فري وايم فهمتين أيضا إيه كم جر حساب تذا إيه أنا مس ما نسوي دين لكن أنا لش على دولا شيء معن وأنا ما تنتين سحبت قالية سد وانا سنة أيو حرنتين ما شاء الله داو شو عن ما شاء الله تبارك الله ربتن كفا إيدي استعين الله هاي كركا قصصي ولا أقول جايا وجدين كرك ضد يكرو سقنا كسوريهين ما شاء الله هذا ما تنتين سد وانا سنة أيو حرنتين وين كي ما هتلنا يا ملك سادون كلوتين نبتكو عرب هذا إذا كم هذا إلنا ما تنتين وجدين ألعبت كل ما شيء تاله وجدين ساكوين كهات واحد نقطة واحد ما كبحنا أنا هات سكن بقى كبحية وجدين كبحية توما كبحية إيه واحد ما كبحية أنت جاب في الله دافع كان ولا جب فرا يا هنگا سو ولا جب فرا مو فهمتين هنگا سو ولا جب فرا مسافة كبرنا كسر فلان فلان فرا إذا إيه أمر تكسر بحية ده هاي مركب حصل ما كلا جب فرا oo xasan la soo hagaajiyo oo la soo xirxiro oo bustooyinka kuwasa alaabta watna oo jidin masha allah oo jidin masha allah taasi oo gudoo yihiin oo jidin kalin to jidin kor ilaa hoos sasa isu bedin yihiin masha allah oo jidin taasi kalin bas xaabta kalin Tiada orang yang dah melihat. Siapa rata bagi? Wujudin kalau faham dia. Wujudin, wujudin kalau faham dia. Soin alam hidan. Wujudin, masya Allah. Tukang kini wujudin sahabat. Wah mahat sentil, sila nasi. Ya. Wujudin, masya Allah. Sehat kali. Ada mahat sentil. Makna wujudin, masya Allah. ماما لا انا ما اخره ماما ماما انا ما اخره ماما ماما انا ما اخره ماما انا هندرن مريكا دي رر رجس اكسارن اي ساي سارن فهمتين ما شاء الله هذا اللي تشعل هاي دمانتين هذا اللي كما تعلنا هو جيت الكريم منودان انا بي هايو كي اط على شنو تر لا لا تهوس لوين اي اي باش واحد ما كمل هذا السلام عليكم ورحمه الله وبركاته